شهر 7 الساعة 10 مساء لحفلة، أخذني قال لي بكرة بسافر على البلد الفلاني بتبدأ جامعتي. عصبت، أخذت على خاطري، بالدمع لمعت عيني، وقلت بصعوبة واختناق وتدافعت من فمي كلماتي: وايد فرحان لأنك بتتركني، بتحتفل لأنك بتفارقني. بحنان ضمني لصدره، بيده مسح على شعري، وبحركة سريعة سلسلة من تصميمه زين بها نحري، وبصوته الرجولي اللي من أسمعه قلبي تزداد دقاته قال لي وبهمس: كل عام وانت للقلب نبضه. فهيت ووقفت أرمش ثواني، وقلت بداخلي هذا وش اللي يقصده. لا تلوموني من أشوفه يتلخبط كياني وتضيع علومي. ضربني على راسي بخفة وبضحكة قال: يا البزر، كنت أدري أنه ذكرى ميلادك بتنسيه. دقيقة، حفلة، سلسلة، سفر، الحين توضح لي كل شيء. يبي يحتفل بذكرى ميلادي قبل لا يسافر. يا فديته، ما يدري إن ميلادي بدأ يوم قابلته. وش هذا؟ دموع؟ أنا أبكي؟ إيه دموع. عند هذه الذكرى عدت لواقعي، الواقع اللي أميري ما عاد موجود به. تنهدت، مسحت دموعي، حركت راسي يمين وشمال، وقال إني بطرد ذكرياتي، بس مو هذا اللي أبيه. رجعت لذكرياتي العنيدة لذاك الوقت، الوقت اللي ودعني فيه. كان قلبي منفطر، كان قلبه منكسر، وعن عيني غاب وسار بطريقه. بقلبي وبكل إخلاص دعيت ربي إنه يحفظه وإنه يرجعه العينين ترجيه، لكن كان إحساس حزين يسيطر على قلبي، ما أدري وش قصته. يوم، يومين، 3، أسبوع، جاء الخبر كالصاعقة. أمي تصيح وتناديني: يا فلانة، على حياتك خيم الحزن، انعي قلبك، أسأل الله يكون مسكنه جنات عدن، فرحتك خنقوها دون لا يرف لهم جفن. سكتت، تصنمت، انصدمت. وش اللي صار؟ من اللي راح؟ بعقلي كان يدور اسمه، لكن قلبي رفض يصدق ويكذبه. لحظات وصحت: يما فلان وينه؟ قالت لي أمي: اقتلوه يا بنتي، اقتلوه. قلت ماني مصدقة، من اللي قتله؟ وش ذنبه؟ وش اللي عمله ليقتلوه؟ قالت لي: قتلوه لأنه مسلم، قتلوه على الهوية. انهارت قلبي يا يما راح. ليه يا يما ياخذون روحي من سمحلهم؟ ليه يا جندي ينهون حياتي من أمرهم؟ ليه يقتلون حبي قبل لا يبدأ من يظنون أنفسهم؟ ليه يقطعون أجنحتي قبل لا أتعلم الطيران؟ وش هالقسوة بقلبهم؟ وش طينتهم؟ آه يا يما، صمتي يصيح، قلبي يا يما جريح، دموعي تطيح، وآهاتي تنوح، أشجاني بالأفق تلوح. طيفه بعد عيا يزورني حتى لو مرة، ومن ثم يختفي ويروح. أعيش على الأرض جسد فارغ من داخلي صنم ما يبوح، وهذاني أنتظر من جسدي تغادره الروح. عساني أجتمع مع الشخص اللي اخترته وحبيته، عساني تحت الثرى أقابله. إيه مات مقتول، بس يا له من شرف إنه يموت بس لأنه مسلم. قتلوه ويتموني رغم إني لي أب وأم، قتلوه وقتلوا قلبي رغم إنه بين ضلوعي ينبض. أتنفس إيه، لكن ماني بعايشة، حية صح، لكني ميتة. ربي يرحمك يا فلان، ربي يرحمك. الله يرحم جميع أموات المسلمين، وإن شاء الله تعجبكم. السلام عليكم.